ሰላም ተኸታተልቲ ናይ ዛ ቻነል ከመይ ኣለኹም? ኣነ ኣምላኽ መስገን ጽቡቕ ኣለኹ። ከምዚ ከማይ ጽቡቕ ንኽትሉ ናይ ወትሩ ድሌተይ ሕራይ እምበኣሎ መዓንቲ ከኣኒ ገለ ብዛዕባ ፕሮሰጂክ ዱብላን ክነዛረብ ኢና ማለት እዩ። ኣብ ዱብሊን ዘለኹም ከዓኒ ኣብ ዱብሊን ዘለና ኣሕዋት ገለ ብዛዕባኡ ክነዘራረብ ኢና ማለት እዩ። ብሰንኪ እዚ ሕማም እንታይ ፅቡቕ ነይሩ፣ ከምኡ እውን ከም መኽሪ ከኣኒ ሓንቲ ኣነ ክብላ ዝደሊ ከዓ ኣለትኒ ማለት እዩ ዘጋጠመትኒ። ስለዚ ነዚኣ ክትመስል እያ ናይ ሎማዓንቲ ቪድዮና ሓቢርና ንከታተል ማለት እዩ። ሕራይ ብሰንኪ እዚ ናይ ኮሮና ቫይረስ ማለት እዩ ኮሮና ቪሩስ ክልተ ኣብ ፕሮሰጆር ዱብላ ዘሎ ሰብ ብክልተ ክስተያውፆምሉ ነይሮም ማለት እዩ። ሓደ እቲ ቀዳማይ እንተ ደኣ ኦንፉይት እንተ ደኣ ኮንካ ማለት ደክላኸ ኦንፉይት እንተ ደኣ ጌርካ ኮንካ እንተ ደኣ ከም ኦንፉይት ዲዝዊት ሞዋ ማለት 18 ወርሒ እንተ ደኣ ከም ኦንፉይት ደክላኸ ጌርካ ኮንካ እዚ ሓደ ክስታይ ማለት እዩ። እዚ ናይ ኮሮና ኣይውስኖን እዩ ንዑ ወላ ሓደ ዘራኸብ የብሉም ማለት እዩ ኢሎም ነይሮም። ካልኣይ እውን እንተ ደኣ እቲ ናካ ደለ እቲ ዝኾነ ደለ ማለት እዩ ደለ ማለት ዝተዋሃበካ ግዜ ማለት እዩ ንሱ እንተ ደኣ ተወዲኡ ከዓ ናብ ኖርማል ወይ ከዓ ናብ ኣክሰለኸ ብፖስታ ክመፃካ እዩ ዝብል ኣውፅኦም ነይሮም ማለት እዩ። ናብኡ ተሰጋጊሩ ብፖስታ ገይሩ ክመፃካ እዩ። ዝኾነ ግን ናብ ንዑ ክተምፅ ኢልካ ናብ ቤት ፅሕፈት ክትከይድ ግን ፍቑድ ኣይኮነን ኢሎም ነይሮም ማለት እዩ። ከም ካልኣይ ከዓኒ ዝኾነ ዝደለ ማለት እዩ እዚ ናይ 6 ወርሒ ንኣብነት ናይ ዱብሊን እንተ ደኣ ኣለካ 6 ወርሒ ምስ ተፀበካ ብድሕሪኡ ከድካ ኖርማል ወይ ኣክሰለኸ ክቅየረልካ ብሕጊ በትናቶም ሕጊ የፍቅድ ማለት እዩ። ስለዚ እቲ ደለ ወላ ሓደ ኣይ ብሰንኪ ናይ ዝሕማምስ ኣይተናውሐን ወይ ከዓ ኣይሓፀረን ከም ዘለዎ ይቕፅል ነይሩ ይቆፅር ነይሩ ማለት እዩ። ስለዚ ከዓ ብሰንኪ እዚ ማለት እዩ ብሰንኪ እዚ ሕማም ማለት እዩ ብዙሓት ኣሕዋትና ኣብ ወርሒ ሓደ ኣቢልና ዓሽራ ዝገበርና ማለት እዩ ዝገበሩ ኣሕዋትና ብዙሓት ካብ ወርሒ ሓደ ክትምለሱ ኢኹም ዝተባሃሉ ናብቲ ናቶም ተሓታቲት ሃገር ማለት እዩ። እዚ ኮይኑ ግን እዚ ሕማም መፅኡ ማለት እዩ እዚ ሕማም መፅኡ ዝኮረና ድሕሪኡ 6 ወርሒ ከዓ ኣብዚ ጠፊኡ እዚ 6 ወርሒ ተወዲኡ ኣብዚ ሓፂር ግዜ ኣነ እውን 2-3 ኣሕዋትና በዚ ሓጊዘ ማለት እዩ ከም ኖርማል ሓግዘና ዝበሉኒ እውን ተሓጋጊዘ ማለት እዩ በታ ዓቕሚ ኣነ እንታይ ኢሎም ኣምንዖኦም ወላ ሓደ እቲ 6 ወርሒ ስለ ዘሕለፉ ወላ ሓደ ይብልዎምን ዶስየ ክህብዎም ከም ዝኾኑ ነጊሮሞም ማለት እዩ። ብዘይ ገለ ነገር እቲ ዶስየ ክወስዶ ከም ዝኾኑ ነጊሮሞም ምክንያቱ እቲ ደለ እቲ 6 ወርሒ ስለ ዝወድእዎ ማለት እዩ። ስለዚ እዚ ፅቡቕ ነገር እዚ ይመስል ነይሩ ናይ ኮሮና ቫይረስ ማለት እዩ እዚ ፅቡቕ ነገር ነይርዎ ኣብ ዱብሊን ዘለና ሰባት ከምኡ እውን እቲያ ሓንቲ ማለት እዩ እቲያ መልእኽቲ ናተይ ኢለ ዘዳለኽዋሎ ማዓንቲ ንሳ እንተያ ኣብ ሓደ ሓውና ኢሎ ማዓንቲ ኣብ ቴሌፎን ደው ኢሉ ማለት እዩ ዝሓገዝክዎ ማለት ብዓቕሚ ኣነ ዝሓገዝክዎ ከም ቋንቋ ቁርብ ዝሓገዝክዎ ንሱ ወርሒ ሓሙሽተ መጀመርያ ዕለት 5 ዕለት 6 ኣቢሉ እዩ ናቱ ረሲፕሴ ሽዑኡ ይሕደስ ይግብኦ ነይሩ 4 ወርሒ ሽዑ ይገብር ነይሩ እትናቱ ረሲፕሴ ግን ኣይ ብሰንኪ እዚ ሕማም ኣይተኸፍተን ነይሩ ሽዑ 3 ወርሒ ኣብ ከሉዩ ወሲኸምሉ ነይሮም ማለት ከም ዝፍለጥ 3 ወርሒ ወሲኸምሉ ነይሮም። ብድሕሪኡ ወርሒ 5 ኣብ መጀመርያ እዩ ዝብለኩም ዘለኹ ድሕሪ 3 ወርሒ ምስ ወሰኽሉ ወርሒ 8 ይኸውን ማለት እዩ። ስለዚ ወርሒ 8 እዩ እቲ ናቱ ዝውድእ ማለት እዩ እቲ ናቱ ረሲፕሴ ማእስ ክሕድስ ኣለዎ ወርሒ 8 ዕለት 5 ዕለት 6 ክሕድስ ኣለዎ ማለት እዩ በቲ ሕጊ ኮይኑ ከዓኒ እቲ ናቱ ዶስየ ከዓ ክምለስ ናብ ካልእ ሃገር እዩ ተወሲኑሉ። ስለዚ ከዓኒ ንሱ ብዕለት ኣብ ወርሒ ሓደ ማለት እዩ ኣብ ወርሒ ሓደ ብዕለት 14-15 እዩ ናብ ቤት ፍርዲ ቀሪቡ ብድሕሪ እውን ቀልጢፎም ኣይወሰንዎን ማለት እዩ ቀልጢፎም ኣይወሰኑሉን ወርሒ 3 ወሲኖምሉ ማለት እዩ ወርሒ 3 ዕለት 20 ከባቢ ወርሒ 3 ማለት እዩ ክምለስ ከም ዝኾነ ነፂጎሞት እዮም ቤት ፍርዲ ክምለስ ከም ዝኾነ ዝተሰማሚዑሉ ማለት እዩ ነቲ ናይ ኣብዚ ዓዲ ከኮፍ ምባሉስ ነፂጎሞ ማለት እዩ። ስለዚ ካብ ወርሒ 3 ዕለት 20 ኣቢሉ 6 ወርሒ ክፅበ ኣለዎ ማለት እዩ።
زحونا شدش ورحي خص بالله مهنياتو وتو ديله ناي ترانسفير كبرها زلوا شدش ورحي كام تحليف كاجن ناب نورمال تساعري حماتي حجتي تساعم جن شدش ورحو كجبر كاب ورحي سلست على عسرة كباب زلكم زلهو ورحة الشعات على عسرة كبابيو شدش ورحو كجبر مالتي زحونا شدش ورحي ورحة الشعات كجبر أو ورحي سلست مالتي أتيا زلكم زلهو تيا بروسيدور دوبلا تبرت يا ريسيف سجن ورح شومنت ورح شومنت اتودا ريالنا حجي كلمي اتودا زلا مالتي كلمي تشدش ورح قبري اتودا زلا سلازي انت دا حجي انت دا نور حتي شعات خص بغينو ترى انا ورح حتي شعات خص بغينو اتيا ريسيف سجن كلمي اتودا الله مالتي ورح شومنت اتودا الله سلازي اب صقم يودا الله مالتي مخنياتو تعاون حليفة مع عتا قبله تقوله سلزله سلزي زحونا بزي دوي للي مالتيو ناتو شيف ويك ناتو أسيستانس الرقيبني بحسب كنا الرقيبني ماتي أنا نوع ينقرنيره بدي حريو نسو أنت على تونس قدم أزياسي كت صنع حلكا مخنياتو يلاتو ناتكا قدراي كم ترسيعون كهلي سلازقل ناتكا قداي ترسيعو كهلي سلازقل إلاتو سق نبالمو بدي حريو شديش تورحي مساء خلي ورحة الشعات علت عسرة كبابي ورحة الشعات علت عسرة كبابي تماعاتو زا أكلي لكم شعوو بحنساب كينا أب تبيت صحفات بحنساب كينا أكسليخي ويكاني نغمال زبل باتي حق خوبنا سلازقونو شعو خينا خنا حاتة تيناي لاتو مالاتيو النسو جن إزا حاونا جن أي تسامع علون مغنياتو نسو خمس بلني أقات إيمو نسل زنبرا قدم حجي كسبة أي كإلني إيرن مانيتي قدم حجي أقات إيمو ننيرو كمزي إلاتني ناتي أسيسان زنبرات بدي حريقن ولا حادي أي قبرل كان إلاتني أي فلتا كان إلاتني مالت أي فلتا كان زي كوني نساتهم أبيت أنحكا قزي حاليفهم سولني نعاة تمليس مساحاتكوا نساها ناتكا تقاميو إلاتني مالتيو ناتكا تقامي نمنتاي نحنا ناتكا تحتتي ناتحاقستي نمبر تحتتي سلزي كنا إلى تني إلنا مالتي سلزي أي تسامعن إذا حاولنا مسا أي تسامعن كوين غاني بخمزي مالتيو نعي مرد أبي وإلى تني أنا عي دوي رات اللي مالت نسو الرقيب إنه مرد أبي وإلى تني نعي بزغنا أتي خنبلو داري نازلنا جن أتي ناي رسيبسة جدا كان حدسو علينا حجيت يا أسيسانس أنت إلى سقنا نزنا حموك ساب ورحي تشعته ساب ورحي تشعته سقنا نزنا بدي حري يجن كنا كان حاتتنا لا تجن تي أجم ولا نسو زولا زولا جن ده حارت مع عتقة حليفي أنت ده إلو منس أنت هيك جبر يزو زولا مع عتقة حليفي اللي ورح شو ما أنت خد حدس نير كان ترى إلو من أنت هيك جبر يزو زولا سلازي نحنا خا أنت هيك جبر لنا أبزي زلنا ما يت أب دوبلين زلنا أحوات عندي ومس أسيسانسنا خنزارة بعلنا أمزنا حقنا زم ما خرطتو مالوتيو كاو بمقص أرجن طبقة ما حزقون أجداسيو أنت لا تخيلو طبقة يخلو نجار زفلت مالوتيو طبقة سلزخنا خلو نجار زفلت تناي كن محجنا بيت فردي زقربنا طبقة أمسانا بغربة نرخبو أنت لا خوينا أمسانا أنت لا الله خينو صبغينو وقداينا محتات كمي حيش مبال أنت لا زي تخيل خاني حدش طبقة محاز مالت كاو ترى حيقناك بلا عدي انت دا نقمت علينا خا حدش طبقة بمحاز قدميتي علت زبهال تي نايتي عرستي بس كتحدث له زقبعة قزيك قدميتي علت قدن كان حتى لنا مايت كان حلفا يبنا انت دا نسو ولا حدث اقام يبنون تراح تيا شدش او رحاقا سقاب تاكل تراح يوصن حقا بزا عدي انت رأي لكا تصبق مالتي يوم هنياتو طبقة خلو نقر سلزفلت انت دا بزيك هزيا كهوبنا اي كولون يوم مو جدن زي احنا قبل علينا يلو خاني ناتو زربا بمسمع بوون خير مالتي كالو جن زي اني مثلا نيرن ناي بغاسا جو دوبلا صمبو نغر كوينو بسان كزي كورونا جن دارغا 50 ميتاويت زخون احواتنا ابزي غزي زي ايدم زهابو مالتي جن تسيرلوم اب نورمال علو قليم اكسلي خي قليم كا نورمال علو مالتي سلازي صمبو ايو نتو مسترفنا احوات كاني كمزي يغبرلنا كابو مغزال سلام وسناي أبزل لكم وانا عقمي يخون شاو